مۇشۇنداق كىشىلەر ئەمدى ئەتراپىغا، يەنى توختىماي قاقشايدىغان بۇنداق كىشىلەرنىڭ ئەتراپىدىكىلەرگە كۆرسىتىدىغان تەسىرى ھەققىدە ئەمەلىيەتتە ئازراق يۇقىرىدا سۆزلەپ ئۆتتىڭىز. لېكىن مۇشۇ بىراز ھەم بالىلىرى، ئائىلىسى، ئەتراپتىكى خىزمەتداشلىرى، بۇلارغا كۆرسىتىدىغان سەلبىي تەسىرلىرى ھەققىدە بىراز قىسقا توختىلامسىز؟ بىرىنچى سەۋەب كۆرسە ئۈمىدسىزلىك دەپ بولدۇق، پاسسىپلىق. يەنى پاسسىپلىق ئىبارەت ئاشۇ ھېلىقى بۇ سەلبىي ئېنېرگىيەنى ئاشۇنى تارقىتىدۇ. بۇ پاسسىپلىق ھەقىقەتەن ھەمدە ھېلىقى ھەم ئىنسان ئاشۇ ۋايسىغان ئادەمنىمۇ، شۇنداق ئەتراپتىكى ئادەمنىمۇ ھېلىقى قۇيۇنغا ئوخشاش ھەممىنى سۈپۈرۈپ ياكى ئوتقا ئوخشاش ھەممىنى كۆيدۈرۈپ ماڭىدىغان ناھايىتى دەيمىز، زەھەر خاراكتېرلىك بىر ھادىسە قويساق بولىدۇ. ھېلىقى زىيادە ۋايساش ياكى قاقساش، قاقشاش دەيلى. خوش، خوش. چۈنكى بۇ يەردە پاسسىپلىق دېگەندىن كېيىنلا، پاسسىپلىق دېگەن نەرسە ماھىيەت جەھەتتىن ئاسان بۇزۇلۇپ كېتىدىغان. خۇددى ھېلىقى بۇنى ئېقىن سۇغا ئوخشاتساق، ئېقىن سۇ تۇرغۇن بولسا پاسسىپ، شۇنداقمۇ؟ ئاقمايدۇ. شۇڭا ئۇ بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن پۇراپ، ئەتراپتىكى ئۆسۈملۈكلەرنى ۋەيران قىلىۋېتىدۇ، تۇپراقنى ۋەيران قىلىۋېتىدۇ، ياغاچ بولسا ياغاچنى ۋەيران قىلىۋېتىدۇ. ئەگەر ھايۋانلار بولۇپ قالسا، ئۇنى پايدىلىنىدىغان، ئۇلارنى ۋەيران قىلىۋېتىدۇ. دەل مۇشۇ ھېلىقى ھەددىدىن زىيادە پاسسىپ ۋە ۋايساشما، قاقشاشما ئەمەلىيەتتە ئالدى ئىنساننىڭ ئۆزىگە زىيان بېرىدىغان نەرسە، چۈنكى ئېغىر زىيان بېرىدىغان. چۈنكى سەن تامامەن ئىچىڭدىكى يوشۇرۇن قابىلىيەت دەيمىز، بۇ پسىخىكىدىكى پوتېنسىيال. بار بىزنىڭكى ئىسلامدىكى ھېلىقى ئەشرەفۇل مەخلۇقات دەيمىز، ھېلىقى جانلىقلارنىڭ ئەڭكى مۆھتەرەملىكى، ئۇ ئىنسان. مۇشۇندىن ئىبارەت ئەڭ چوڭ ماھىيەتلىك خاراكتېرىمىزنىمۇ بىر شەكىلدە ھېلىقى زىيان بېرىدىغان بىر ھېلىقى روھىي ھالەت دېسەك بولىدۇ، بۇ قاقشاشنىچۇ، ۋايساشنى، بۇ ئىللەتنى. ئالدىن ئۆزىمىزگە زىيان بېرىمىز، ئۇندىكى ئەتراپىمىزدىكى بىز بىلەن مۇناسىۋەت قىلغان ھەممە ئادەمگە سېسىتىمىز ياكى بۇزۇپ تاشلاشقا باشلايمىز. بۇ شۇڭا ھېلىقى زىيادە قاقشاشنىڭكى ئەڭ چوڭ ئېلىپ كېلىدىغان تەسىرى پاسسىپلىق، پاسسىپلىق. بۇ ئىنسانلار ياخشى بولۇشى مۇمكىن، ئۇ ئىنسان باشقا ئادەملەرگە بىلىپ، ھېلىقى ئاڭلىق شەكىلدە زىيان بەرمەسلىكى مۇمكىن. لېكىن بۇ دەل مۇشۇ زىيادە بۇنداق قاقشاش بولۇپ قالسا، پاسسىپلىقنى ئېلىپ كېلىدۇ. پاسسىپلىق دېگەن بىزگە بىر، ھېلىقى زۇلۇم ئاستىدىكى بىر مىللەتكە نىسبەتەن ئەڭ چوڭ خەتەرلىك، زەھەرلىك ئەھۋال دەپ چۈشەنسەك بولىدۇ. شۇڭا ھېلىقى مەن باشقا سەۋەبلەر بار، ئەمما مۇشۇ پاسسىپلىقنى مەن زىيادە تەكىتلىمىسەم بولمايدۇ دەپ ئويلايمەن.